السلام عليڪم ناظرين ميران ٽي وي نيوز ۾ آئون آهيان سائره سومرو. آئون آهيان پيريا گل. سڀ کان پهرين هڪ نظر هيڊ لائين تي. آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ ٻن ڏينهن جي دوري تي چين پهچي ويو. بيجنگ پهچڻ تي چين جي اعليٰ عملدارن صدر ٽرمپ جي آجيان ڪئي. پنهنجي دوري دوران ٽرمپ چيني صدر سميت اهم شخصيتن سان ملاقاتون ڪندو. ايران جنگ سميت ٻين مختلف معاملن تي ڳالهيون ڪيون وينديون. آمريڪي صدر چين کي آمريڪي منڊين تائين پهچ ڏيڻ بابت آگاهي پڻ ڏني. ايوان صدر ۾ مختلف شعبن ۾ اعليٰ ڪارڪردگي ڏيکاريندڙ اهم شخصيتن کي ايوارڊ ڏيڻ واري تقريب، صدر آصف علي زرداري مختلف شعبن سان لاڳاپيل شخصيتن کي ايوارڊ ڏنا. توانائي جي شعبي ۾ سڌارن تي وفاقي وزير اويس لغاري کي هلال امتياز سان نوازيو ويو. نجڪاري بابت صلاحڪار محمد علي به هلال امتياز جو اعزاز ڏنو ويو. ڪرڪيٽر شاهد آفريدي ۽ جبل چاڙهو شهروز ڪاشف کي به هلال امتياز ايوارڊ سان نوازيو ويو. شهزور ڪاشف جو ايوارڊ سندس والده وصول ڪيو. بحرين جي سفارتڪار محمد ابراهيم محمد عبدالقادر کي ستاره امتياز سان نوازيو ويو. جمهوريت لاء خدمتون ڏيڻ تي نوابزاده نصرالله خان مرحوم، ادب جي شعبي ۾ عطاء الحق قاسمي ۽ عرفان الحق صديقي مرحوم کي نشان امتياز ايوارڊ ڏنو ويو. چين پاڪستان کي ايران ۽ آمريڪا ۾ ٽياڪڙي جون ڪوششون وڌيڪ تيز ڪرڻ جي درخواست ڪري ڇڏي. نائب وزيراعظم اسحاق ڊار سان چيني پرڏيهي وزير وانگ اي جو ٽيليفونڪ رابطو. چيني پرڏيهي وزير چيو آهي ته پاڪستان هرمز وارو لنگهه کولڻ جي حوالي سان مسئلن جي حلن ۾ ڪردار ادا ڪري، چين پاران پاڪستان تي جلد امن جي بحالي لاء ڪوششون جاري رکڻ تي زور. دفاع واري وزير خواجه آصف چيو آهي ته دهلي ۽ ڪابل ۾ ڪو به فرق ناهي، اولهندي سرحد هجي يا اڀرندي، هن وقت ٻنهين سرحدن تي هڪ ئي دشمن آهي، ڪابل حڪومت ڀارت جي پراڪسي بڻيل آهي. قومي اسيمبلي ۾ خطاب ڪندي خواجه آصف وڌيڪ چيو آهي ته ڪابل اسان کي دهشتگردي روڪڻ جي خاطري نه پيو ڪرائي، ٽن ملڪن سان گڏجي هن کي سمجهائڻ جي ڪوشش ڪئي آهي، جيڪو دهلي سان ڪيو اهو ئي ڪابل سان ڪنداسين. سينيٽ جي اسٽينڊنگ ڪاميٽي منشيات فروش انمول عرف پنڪي ڪيس جو نوٽيس ورتو، D G A N F ايندڙ اجلاس ۾ طلب. اسٽينڊنگ ڪاميٽي جي چيئرمين چيو آهي ته ٻڌايو وڃي ته انمول عرف پنڪي ڪنهن کي ڊرگ سپلاء ڪندي هئي. ڪراچي ۾ گرفتار منشيات فروش انمول عرف پنڪي جو ٽن ڏينهن جو جسماني رمانڊ منظور. گذريل ڏينهن عدالت جوابدار عورت جي جسماني رمانڊ جي درخواست رد ڪئي هئي. ڊي I جي ڏکڻ جو چوڻ آهي ته اڄ جوابدار عورت جي رمانڊ جي ٻيهر درخواست ڪئي وئي. انمول عرف پنڪي مٿان اڳ ۾ داخل ٿيل ڪيسن جا تفصيل به گڏ ڪيا پيا وڃن. منشيات فروش عورت کي پروٽوڪول ڏيڻ تي ايس ايڇ او، انسپيڪٽر ۽ ٻه ليڊي ڪانسٽيبل معطل. شاگردياڻي فهميده لغاري واري ڪيس ۾ ڀتا خوري سميت پنج نوان قلم شامل، جاچ ڪاميٽي جي سربراهه سهائي.